ويو آ، نماز تي هلون. پاڻ فرمايو هلو، سڄي جماعت سان گڏ روانا ٿيا. جيئن جو گهٽيء ۾ اچن پيا، ان گهٽيء ۾ هڪڙي مئل ڪڪڙ پئي آ. هاڻي بک لڳي اٿئي نه هاڻي. سبحان الله. ننگر بنگر جو ته آهي نه بندوبست. ها اها ٽيڪ ڏي پوء ماشاءالله. يارهين جو ننگر به تيار آ. اهي به ڀاڳ وارا کائيندا، هو دوسري ڪمپني ٿوري ئي کائيندي. اهي ملا بک ٿا مرن. هنن جا ڀاڳن جو ميلاد ۾ به ڍؤ، يارهين ۾ به ڍؤ. فتوائون ته ڏنيون ته پر بک ٿا مرن. سني توکي مبارڪ آ تنهنجي لاء هتي به ڍؤ نه اڳتي به ڍؤ. قربان وڃان الله وارن جي مقام تان. مئل ڪڪڙ پئي ان مخدوم جي نظر ان ڪڪڙ جي مٿان پئي، جيئن جو قريب آيا ان مخدوم صاحب پير جي ٺوڪر هڻي فرمائن ٿا او ڪڪڙ ڏسين نه ٿي الله جا پيارا ٿا ڏين تون موئي پئي آن. ٺوڪر لڳندي وئي، مئل ڪڪڙ زنده ٿي وئي. حضرت محمد راشد روضي ڌڻيء دل ۾ خيال ڪيو ته مون کي اشارو آ. اڳتي مخدوم هلي ته مان به ڪرامت ڏيکاريان. جيئن جو مسجد ۾ آيا، مخدوم چيو سهڻا توهان پرينء جا ٻچا آهيو، مصلو به اوهان جو، منبر به اوهان جو، مهرباني ڪري نماز به توهان پڙهايو، خطبو به توهان پڙهايو، اسان توهان جي حوالي ڪيوسي. پاڻ فرمايو توهان اسان جي حوالي ڪيو، اسان جي مرضي آ جنهن جي حوالي ڪيون. مالڪ آهو. پاڻ فرمايو غلامو وڃو مسجد کان ٻاهر جيڪو ملي شخص ان کي وٺي اچو. سائين جا غلام ويا. ٻاهر ته ڪو مسلمان نه هو، ڇو جو الله اڪبر جو آواز مسلمانن جي ڪن تي پئي ها ته سڀ مسجدون ڀرجي وڃن ها. او مسلمانو! اڄ الله اڪبر جو آواز اچي ٿو، مسلمان هوٽل ڀريا پيا آهن، مسجدون خالي لڳي پيون آهن. پنهنجي رب جو سڏ ٿو ٿئي، هيڏو آذان ٿي اچي ته زبان آواز بند نه ٿو ٿئي. او منهنجي پرينء جا پروانؤ! منهنجي پرينء فرمايو، جڏهن آذان اچي جيڪو خاموشي ڪري، مرڻ وقت ان جي جيڪو آ ته جڏهن وفات ٿيندي ان کي سختي نه ٿيندي، ان جو آسانيء سان روح پرواز ٿيندو. منهنجي دلبر نبي جا پروانؤ! توهان سان نبي تي ڪلمو پڙهيو آ، پنج وقت نماز فرض آ، يا رب جو قرض ادا ڪرڻو آ. منهنجي دلبر نبي فرمايو، جيڪو بي نمازي آ ان کي مسلمانن جي قبرستان ۾ به نه دفنايو، مان انهن جي گهرن کي باهيون ڏئي ساڙي ڇڏيان، پوء انهن جا گهر ويران ڇو نه ٿيندا، برباد ڇو نه ٿيندا، جيڪي بي نمازي جنهن ۾ رهن، جنهن گهر ۾ نمازي هوندا آهن ان گهر ۾ رب جي رحمت جو درياء وسي پوندو آهي. منهنجا مولا اڄ يارهين ۾ جيڪي به آيا آهن انهن کي پنج وقت نماز نصيب فرماجان. آمين آمين چئو ته ٻيڙو تري. سبحان الله سبحان الله بيشڪ. او منهنجي پرينء جا پروانؤ! حضرت محمد راشد رضي الله عنه فرمايو، غلامؤ! جيڪو ملي وٺي اچو. ٻاهر آيو هڪڙو واڻيو پيو ڇولا کپائي واڻيو. او ڇولن وارا اسان جو مرشد توکي سڏي ٿو. هن چيو، مان غير مسلم آهيان، توهان جي مرشد سان منهنجو ڇا، توهان جي مسجد سان منهنجو ڇا؟ چي هلين ٿو يا ٽنگو ٽالي ڪري کڻي هلين؟ پوء بيهو ته سهي، مان ڇولا ته سنڀاليان. ڏاڏا ته چئو. وتايو فقير آهي نه، وتايو فقير. حضرت غوث بهاوالحق ملتاني وڃي پيو هي ڇولا پيو کپائي. پاڻ فرمائي ٿو هتي ڇولا ورهاء. جڏهن ورهايان پئسا ڪير ڏيندو؟ سائين مان الله جي ڪامل فرمايو مان ڏيندوسانء. ڇولا ورهائي آيو سائين پئسا ته ڏيو. سائين حضرت غوث بهاوالحق ملتاني آء پئسا وٺ. هيڏانهن حضرت غوث بهاوالحق ملتاني جو هٿ آ هوڏانهن وتائب کي اڃا هٿ الله مرزا ٽچ ٿيو چي لا اله الا الله محمد رسول الله. سبحان الله. هن پنهنجا ڇولا سنڀاليا اندر مسجد ۾ وٺي آيا. الله جي ڪامل ولي جي نظر پئي آ وارن کان پيرن تائين، پيرن کان وارن تائين تڪ زبان تي ڪلمه طيبه جاري ٿي ويو لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم. سائين فرمائن کي غسل ڪري ڪپڙا پارائي اچ. ڪپڙا پارائي آيا. سائين دستار بدرائي پاڻ فرمائن ٿا او ڇولن وارا اڄ منبر تي چڙهي به خطبو پڙهه. واه واه سبحان الله سبحان الله سبحان الله. ڪلمو ان مهل پڙهيو اٿئي. اها الله واري جي نظر آ منبر تي چڙهي هاسو هٿ ۾ کڻي خطبو پيو پڙهي جيئن ڪنهن وڏو مفتي خطبو پڙهي. ائين عربيء ۾ خطبو پيو پڙهي. سائين فرمايس هلي آ مصلي تي به نماز پڙهاء. مصلي تي به جڏهن نماز شروع ڪئي ائين پيو تلاوت ڪري جيئن ڪو وڏو ڪو قاري تلاوت ڪري. نماز پوري ٿي سلام ورائيندا ويا. حضرت محمد راشد روضي ڌڻي ان مخدوم ني ڏسي ڪري فرمائن ٿا مخدوم جيڪي مئل ڪڪڙ زنده ڪري ڏيکاريئي اها ڪڪڙ تنهنجي وري مري ويندي. مان محمد راشد روضي ڌڻي جيڪي مئل دل زنده ڪئي آ اها قيامت تائين ڪونه مرندي. سبحان.